شما با نایمجان سیدلی چی میشه؟ عینی حال چه بگم من نایمجان ازش میشه 20 توی یک سال یک نیم سال میشه که شکرانه الله اویله دارم صاحبی یک دختر نازنین ماشاءالله نواشون شما لیلی جان اومده بود مرا کامنتاری میکردن که تو پوتا با پای نایمجان درست نکه مرا مادرم عذاب کشیده مرا بسیار مادرم عذاب کشیده برای من هک پدرم عذاب میکشنه که این خیلی که مادر عذاب میکشه مثلا پدر ختون میدونین وای در غمی هم آچه و خواهر سوختیم از دوری دادر و برادر سوختیم. رحیم پروداکشن. سلام عرض میکنم با کلی تماشاگران سامانه رحیم پروداکشن و با کلی اون افرادی که این لحظه برنامه سرهای نفته ما را تماشا کرده اید. مهمان برنامه نوبتی ما حضور دارند که از چهره‌های شناخته صنعت توجیه خسرو جان شکر خوش آمدید به برنامه ما جان. سلامت باشین میناداری خدمت میرسونم. اولا خوش آمدین که در این شهر قربان تپه شما مهمان شدین. خیر که رمضان ای در رمضان یگان کار کردن نشوه. این ماه مبارک شریف رمضان رو با هر یک подписчикони رحیم پروداکشن مبارکباد میگم و از خداوند دعاگو هستم که همه وقت سربلند خوشحال باشن. تشکر زیاد کردم به نهایت پاسخ خوب گردونید و با قسمت سوال جواب تیار هستید. تیارم. یکم خود رو معرفی میکردید که شما از کجا هستید، چند سال هستید و چیکار با مشغول هستید؟ من خسرو شکروف زاده استقامت کننده شهر قربان تپه هستم. در همینجا تحصیل کردم و در چه بگم امی از وقتی که از خردسالی امی مهر صنعت در دل من جای شد. مثلا مرا بر مکتب صنعتی بچگان شهر قربان تپه برده داخل کردن. طول 5 سال تحصیل کردم با دستگیری اساسگزار صلح وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری اسلامی محترم امامعلی رحمان با دستگیری آنها مرا به شهر دوشنبه بر پایتخت بر مکتب اینترنتی میانه مخصوص صنعت جمهوری به نام میرت‌الله عطایف داخل کرده. طول 5 سال در اونجا تحصیل کردم و بعد اونجا در دانشگاه کنسرواتوری ملی تحصیل کردم و از عین حال در شهر قربان تپه کار و فعالیت میکنم. صنعت خود را پیش میبرم. بهترین جان. و باز سوال دیگر اوید نایمجان سیدلی با شما میتونم من شما با نایمجان سیدلی چی میشه؟ اگر راستیگر این سوال مرا بسیار میتن کامنتاری در مینویسن که شما با نایمجان چی میشین، مثال مونان چین. خیلی من چه بگم من مثال ما یک قصه را نقل میکنم. ما وقتی که در دوشنبه بودم من ریالی گپ میزنم. وقتی در دوشنبه بودم وقتی که یکم باره که نایمجان سرود غریبی برآورد راستی که من بسیار گوش میکردم ده اما آدم بسیار گوش میکردم و وقتی که من بسیار میخواستم که مثلا ما قطعی هم آدم هم صحبت شم یا که از نزدیک بشینم قطعی صحبت کنم یا که همی رفیق شم دوست شم. من راستی که یک وقت با تلفن گپ زده بودم مرا خضر زنگ زده بود. من باور نکردم. گفت که من نایمجان سیدلی گفتم من باور نمیکنم که خندش گرفت. گفت خیلی باور نکنی من تلفن میکشم. تلفن کشت. بعد نمیدونم یه هفته گذشت که من در دوشنبه در خوابگاه میستادم چون من مایده بودم. در خوابگاه میستادم مرا زنگ زدن که برین مکتب تون برو نایمجان اومده. من باور نکردم. من ای خرسندی من ای خوشحالی من همون خوابگاه دویدگیم من تا دهنی در هم پرخواد اومدگیم من یک پوشما پشتگی نیستم. ای خرسندی من یک پوشما پشتگی نیستم. ابراد برای که نایمجان اومده افتم من به حد مخلص بودم. خیلی من چه بگم من چه میگن یک آدم دوست میداری که من خشیدم ده ابراد نگشتم رفتم پوشما پوشیدم اومدم مثال هم نایمجان همون جواب شناس شدم دیدم خیلی مثال کنسرت رو دعوت کرد استا مثال خیلی رفت آمد پیدا کردم. خیلی مرا میگن که استیلی هم میخونه. خیلی من اونجا همون چیز داشتگیم من مثال او را ما گردونده نمیتونم. من هیچ چیز دید نیستم وابشه. هر آدم هر خمیشه یک کسی مثال دوست میداری رویش همون را میگیری بسیار همون را گوش میگیری رویش همون دا میره. خیلی با ما خیلی دوست شدم. عین حال چه بگم
من اینجا یزدش میشم. یعنی شما یزنه اینجا بله. سیدلی هستید. بله بله. این همون مهر و محبت از حساب مخلصی شما با اینجا سیدلی سر شد. بله من مخلص بودم. من نمیشناختم هیچ کار راستی که من خانواده او را من هیچ کار نمیشناختم. خیلی من چه بگم من نه که من حقیقتا میگم من مدام دوست می‌داشتم. من توضیح را دوست می‌دارم برای که مرا همه میگه که تو دو درش یا که آواز ما را آوازی فرق نمیکن. خیلی حسابی چه بگم مهر زیاد بود. خیلی خداوند امی چیزا در پیشونی ما کشیده بوده. خیلی روز مثلا ما یزنا و خسر بچه. وقتی که شما همراه نمیان در یک جمعه میشینید مثلا صحبت میکنین میونی سمیه مثلا میونی وقتی که گپ درباره نزدیکان شما میرود صحبت شما چخیل میگذره مقصد حزل شوخی میکنین بعد از یزنا شدنی نایمجو او همون چخیلی بود همون خیلی خطیمه. یعنی یگان ایوازگونی در نایمجو نشید. نه من چخیلی بودم پیش همون خیلی مامو من نکی او را اکا میگم. من او مختش دگیم او من او در یزنا میشم نکی من او را اکا میگم برای که من اول من نمیتاری زمان نمیپیچه ده من او را مثال بگم که خیلی نمیپیچه نمیدونم. نایمجو شما را چخیل فرد میکنه؟ نایمجو مرا دودار میگه خسرو میگه. یگان بار یزنا گفتگی است؟ خیلی در پیش خودم گفتگی مثلا در دیگه آدم گفتگی که نه یزنا من خیلی بگو که یزنا گفته فرق باشن نه خیلی ممکن یگان بگم خیلی من نشنیدم میشه. شما کدام سال اویله داشتید؟ ما خدا دروغم نکنه سال 2020 بود. سال 2020 ها؟ 20 توی یک سال یک نیم سال میشه که شکرانه الله اویله دارم صاحبی یک بختر نازنی. ماشاءالله نماشون شما. لیلی جان. لیلی جان ماشاءالله بهترین خداوند باز نیست شعر باشوی نازنین را برای شما عطا کند برادر عزیز چون که شما بهترین شخصیت بودین و اولین بار همراه شما در این برنامه رو بروشیدم و فهمیدم که بهترین شخصیت بودین. باز میگذاریم به دیگر قسمت سوال جواب. تیاریم. اکه خسرو جان شما وقتی که در جدای سند گفتین که مکتب اینترنتی وقتی شهر دوشنبه رفتم اولین سرشوی کار شما از همین قرماتی پس سر شد. بود روزایی که شما حتی فکر میکردین که خداوند مرا انم خیلی روزا رو نصیب میکنه. منم خیلی خسرو شکر میشم. انم خیلی سرودا در بین مردم مرا شناخته میکنه. همین خیلی آرزو بود، همین خیلی عملات داشتین و باوری داشتین که انم خیلی شخص بزرگ میشه. ما باوری داشتم که برای که همین آدمیزاد اگر در خودش که باور داشته باشه انشاءالله همون کار میشه. همین آدمی که بگه که نمیکنم نمیتونم یا که همون چیز دست نمیام همون چیز نمیشه. همین وقتی که حرکت کنی بگی که میتونم میکنم همون کارا میکنی. خیلی ما که شکرانه الله ما سپیس ما اصلا خیلی که مردم میدونه که ما اصلا دمره مینوازم دطور مینوازم. خیلی همین چه بگم همین رویه استراد دادم که رفتم مثال خواستم که همین چیزم پیش ببرم. بله چه میگن با یک مرد چیل هنر کمای. خیلی ما که هنرم پیش بردم ما خودم باوری داشتم برای که ما بسیار عذاب کشیدگیم ده. مرا مادرم عذاب کشیده مرا بسیار مادرم عذاب کشیده برای ما. هر پدرم عذاب میکشن که این خیلی که مادر عذاب میکشه میسوزه مثلا پدر خودتون میدونین مادر دیگه خیلی میسوزه. خیلی که تمامی قرض عذاب کشیدم من برد مکتب موسیقی در موندن. اینجا استاد اولین من استاد غایب نظر میگن ایدر غایب نظر که همون نازکی دکترا با شما من اون مختم بله خیلی مهنت کردیم زحمت کشیدم شکرانه الله 2011 بود که من به شهر ترکیه سفر کردم در بین 145 دولت جای سهیم گرفتم ایروی هنری دکتر نوازی با به شهر مسکو رفتم گرمانیا رفتم. خیلی شکرانه الله که همین میگم که باور داشته باشی به مقصد میرسی. همین باور که داشتم این روز به این چی رسیدم مقصدم رسیدم. یعنی برآمدهای شما در دولت‌های بیگانه پی در پی رفتید. بله خارجه بسیار سفر کردیم جا گرفتگیم جاهای نمایان اشغال کردیم. خیلی همش با زحمت استادان یگان کس به استادی چی نمیشه. خیلی در جدایی که اگر بگم در جدای استرادا اگر مثال سرودای مرا معرفی کردگی پیشکش مخلصا کردگی با همراهی اپای فیضیگل خوانده بودم از سرود غریبی. اون این شعر با پیشنهاد سیراج عبدالله با شما اینو پیشنهاد کرده؟ با من پیشنهاد کرد که برای من خیلی شعر دارم چی دارم همین را من پیشنهاد کرد. من راستیگه بسیار صنعتکارا فکر کردم همین اپای فیضیگل مثال قبول کردم. چنین امی سرود وقتی بردم طول یک هفته ده 1 میلیون پرسموتر دیگه. خیلی همین سرود معرفی کرد شکرانه الله این روز کار کردیم با سیراج عبدالله
мисол ина бо ирӯз бага бо якдо клипи дига сёмка кардем иншоалло ки пешкаши мухлисон мегарда хай шивер ирӯз ягон камбудӣ надорам. Ака Сароҷон як 4 мисра суруди ҳамроҳи апай Файзигул хондагиро барои мухлисон пешкаш мекунед. Манч мехонем. وای در غمی هم آچه و خواهر سوختیم از دوری دادر و برادر سوختیم در شهرهای بیگانه با مردمی روز دور از پدر و جدا بر در سوختیم در شهرهای بیگانه با مردمی روز دور از پدر و جدا بر در سوختیم کفترکی بلانم در غریبی آوارم از غمی تو ای آچه جان در بدری هر خانم کفترکی بلانم در غریبی آوارم از غمی تو ای آچه جان در بدری هر خانم از غمی تو ای آچه جان در بدری هر خانم خداوند یگان مردمی تاجیکا ای بری پدر مادرش دور نکنه خداوند محتاج غریبی تو نکنه бошад ҳазор раҳмат кардам боз мегзарем ба дигар қисмати суол ҷавобо чуноне ки сухана аз модар сар карда гуфта ки бисёртар барои мо модар заҳмат кашидаги модар азоб кашидаги падар не биё камтар оиди зиндагии шахсии шумо гуфтугӯ кунем рӯзи ҳастед шумо дар оила чанд касед мо дар оила ду касе хидми хоҳарчанд яъне на бародар доред ва як хидмтам калони хидм падари шумо чӣ кора падари ма соҳибкорай магазин чӣ дорад ҳамин соҳибкорида айрӯи чӣ бигум ҳами магазин хӯрокворӣ хай ҳами айрӯи ҳами соҳибкор меган чӣ меган ки соҳибкор меган модари шумо чӣ модари ма хонашин пас шумо гуфтед ки модари ма бисёртар барои ма азоб кашидаги сабаби азоб кашидани модара шумо дар чӣ мебинед ака ма дар чӣ мебинам мара масалан ба мактаби санъат бурд дохил кард мисол мебурд қатъи мерафт мисол ма чӣ бигум ма ягон шеър ягон чӣ мешид қатъи мерафт мисол мегуфт ки хай ҳамахе дастгирӣ кине фарзанди мара хай хоб намекард чаво бо чи хай бисёр заҳмат кашида то озмунои тиллоӣ ба 6 саҳар мешид қатъи мехест шанбе мерафт ки успет кинем хай сар либоса тоза мекард хай ами нигаҳбин фақат модар буд ҳозир шумо ҳамроҳи падар модар зиндагӣ мекунед бале шукрони алло мошалло беҳтарин акаҷон боз як саволи дигар оиди акай наимҷон метавон ки вақте ки шумо як-ду суруди ғарибӣ бироварден шояд бисёртар мардум мегӯяд ки хисрат мисол ҷияни наимҷон неста ё то ай сурудои ғарибӣ ҳамон стили ҳамро қабиди ҳама хел гапу ҳама хел суоло нисбати шумо мешавад ака мада комментария мекарданд ки ту пота ба пои наимҷон дуроз нака ака чӣ хел бигум ҳозир марди мо ҳарчи менависанд бояд одам ба ақидаи худаш ба калаи худаш ба фикри худаш кор куна ма итари саволо буд хита наимҷон мегирӣ хита ихе мегирӣ хита ухе мегирӣ ма аҳамият намедодам барое ки ма дӯст медоштам ма намедонам мардум мара чӣ хел қабул мекуна чӣ мега ки ту ранги ӯ мехонӣ овози итари ма санъати ҳам одама дӯст доштам ма дар равия чӣ хел бигум дар раи ҳамон рафтам дар раи ҳамон роштам бисёр комментариҳо менависанд хита наимҷон хита чинаки ма ин чизода аҳамият намедам ҳатто роҳафтодан ҳамеша ма вообще одам ки ба гап мардум роҳафтода шид агар бидон ки мемонӣ ҳама чӣ мемонӣ агар ба гап мардум барай акай Сароҷон рӯзое ки дар ҷодаи санъат аввалин боре ки қадам мондед шояд ину он шахсиятҳоро намешинохтед аҳли фарҳанга намешинохтед аҳли санъата буд пеши ягон санъаткори рафтагӣ бошен ба ягон мисол навохтани дуториё барои ягон дастгирӣ барои ягон минуса мақсад мешавад ки кор пеши якдигар меғалта нисбати шумо норозигӣ карда бошанд ё дастгирӣ кардагӣ набошанд ҳама хел одамҳо буд бале хай тари мешавад ки ҳичка намешиносад намедонад мерай хай ака чӣ хел бигум ба гарданам мегирам мисол ё ки иқа сумбута мега иқа хай ҳама хел буд вақте буд ки мушкилии зиндагӣ дадумами зиндагӣ худш имтиҳон намеганда хай мисол туи бисёр намерафтам мисол дар байни мардум муаррифӣ ки нахма накардагӣ будам мисол ҳами клип накардам намешинохтанд камтар ма дақиқин буд
камтар мерафтӣ хишу гап намезадам. Гапа конкреташ вақте ки ма муаррифӣ карда мардум, хай ҳози пеши касе бирам иншоалло дастгирӣ мекунам. Мисол барои фарқ надорад барои шеърай, барои байдай, барои сиёмкай, пеши кадоме мерам, шукри худо ки имрӯз дастгирӣ мекунам ва бевосита мара айни ҳол ҳамин дар ҷодаи ютуб бугум агар дастгирӣ мекунам, мисол каналма пеш мебарам, дар барам ростай Наимҷони Саидалӣ бисёр дастгирӣ мекунад. яъне ҳарчанд ки шумо дар санъат ва дар канали шахси Наимҷон ҳамроҳи Наимҷон баромад ва якҷоягии шумо маълум набошад, барои бисёриҳо медонанд ки мақсад Наимҷон ба дигар шахсиятҳоро дастгирӣ кардан ва дар каналҳошон мисол результати хубишон додан, лек баромадҳои шумо ҳамроҳи он шахс кам аст. Ака ма чӣ бигум, ма суруд хондагием қатиш. Суруд дует хондагием, я суруд дует хондагиему. Ака ӯ кор боршуз да душанбе, мисол душанбе рафтаги оилаш қати хонаводаш қада душанбе. Мане ки кадом вақте занг бизанам, ака ихе корай мекунам. Чанд боре рафтам мисол дастгирӣ мара кард, ман намекунам, ман 100% ризоюм дастгирӣ мекунам. Хай иншоалло ҳастай фикре ки яда суруд бояд бикунем дед, иншоалло ки мебурай ба рӯзои наздик, дар фикрумон ҳастай. ва нагуфтан амона дӯстони азиз, ака Хисравҷон дар сомонаи ютуб канали шахси хиша дорад. Марҳамат акаҷон каналтонро муаррифӣ кунед ва шахсоне ки мисол ба ном зада наметавонед дар зери видео дар комментария закрепит кардагӣ. Медуроем обуна бешем, дастгирӣ мекунем. Бовари комил дорам ки беҳтарин сурудҳои ғарибӣ, беҳтарин сурудҳоро аз ҷониби яъне бародари мо ба ҳар яки шумо писанд меояд. Марҳамат, каналтонро муаррифӣ кунед. Саломат бошед мухлисо, дӯсто, бародаро, акаҳо. Худованд ҳаматона нигаҳбон боша. Парвардигор ин моҳи муборака ба ҳар яки шумо қувват бита. Тоҷики қати энергия мегӯем, чӣ мегӯем, энергиятон бита. Худованд ҳами моҳи шаҳри Рамазона ба пурагӣ бигирен. Канали мо дар шабакаи ютуб бо номи Хусрав Шукуров бародаро бидуроем подписатсия кунед. Иншоалло ба рӯзои наздик як суруди дигар бо номи Аскарбача бо ҳамроҳии Файзгул Юсупова пешкаши шумо мегардонад. Ма инаин боло дар сайтам мемонам, бидуроем подписатсия кунед. Иншоалло ки ай ҳама навигариҳои мо бохабар шен. Ма инаин болода нем куллаака мемонем, бидуроем подписатсия кунед. Худованд нигаҳбон то боша подписчикои Rahim Production. Дар мӯи сари ягонтатон хор назана. Аллоҳ нигаҳбон ҳаматон. Зинда бошед. ҳазор раҳмат канон, чуноне ки нафароне ки мара қадр мекунед, ҳурмат мекунед, иззат мекунед, ин ҳамаш барои ҳар яки шумо ва мо аз ин канал ва аз ин барномаҳо шукрона Аллоҳ нон мехӯрем, намак мехӯрем, меҳнати ҳалоли мои кӯшиш мекунем. Лекин касоне ки мара ҳурмат мекунед, иззат мекунед, ман аз шумо як хоҳиш дорам ки нем боло денем канали ака Хисравҷонай бидуроен, обунашен, дастгирӣ кунед. Боз ҳам ҳамкории мо хуб мешавад ва беҳтарин кор мешавад. Худованд нигаҳбон дӯстони азиз, то барномаҳои оянда.